يعني ترجمي لهم. قلت ليش مو له وجه يرد هذا؟ ما هو ما بيرد، ما له وجه. راح جايب لي هاي اللي عنده هذا مع واحد ثاني وحشيش ومرجوانة وطلعه ودخله وتطلع على اللايف سكراني ومحششه. ما بيرد. ما بيرد مستحيل. Yeah, he's saying like this woman is coming on. ردك بالإنجليزي يعني؟ No, no, أنا إلهم. أنا أقدر أترجم إذا أسهل لك يعني تحب زي you know. How you answer? He feels shame. What he get? What he get? He sleep with another man in another house alone together. How come? In the Muslim they said like this. You keep your wife with another man. Yeah, he say like. How she come back? Let him first find job and transfer his visa. After that she come and she have job also. In her dream. And when since she will come, just when she tell him the life the date. I will make complaint direct. I don't like my wife to go live and speak anything because I don't like to keep for her anyway to make anything. Okay, she said I sent message and he show my private message. No problem. My wife, she don't speak anything. We open first case in her name and second case in my name. Let her come back. Yeah. First time I let her go out, I give her way to go out. But now she want to come back, she will face all this problem. I have a question for you. That's an actual Where did it start with you two? How did it go back? كيف انتو انتو شانتال كيف صارت يعني انتو كل المشكلة معك اوكي يعني انت ما تعرفت عليها كل شيء كانت مليح علوها المرتي مش يعني كيف صار من وين صارت المشكلة بينها وبين النسوان او بينها وبينك يعني يعني I'm asking where did it go back? How did it go back between them? هي طلعت بلشت على اللايف وبلشت تسبسب وتلفق هي اللي بديت او شي استايل هي حكت انه انت قال على الفيسبوك انت ومرتك انه يور وايف شي سيد اباوت هير شارموطه ذاتس وات شي سيد لا هاي الفيس موجود ما في شيء ممسوح هي يعني حكت انه انتم حيتوه قال وبعدين في واحد اسمه ناس شو كاناله هذا انا ما بعرفش قال انه هو راح وشافه في واحد اسمه يا ماما عمرك سمعتي كيو صراحه كان يحبوه هلا تقاتلوا قال هو راح شاف انه انت انه مرتك حكت عنها شارموطه في الاول قال هم يعني I'm telling you, I had members talking about Facebook that. اللي عنده screenshot واللي عنده صورة يطلعها. Oh, he says if you have a screenshot, your mama or anybody, show us the proof that they talked about him first. That they talked about Chantel first. Yes. That's true. Your mama, show us the screenshots. No, لأنه هي صارت. اللي عم بيقول نحن أكيد مصور وعامل screenshot صح؟ نعم. اللي عم بيقول نحن بدينا أكيد مصور وعامل. مزبوط. لا وهي بتحكي. مزبوط مزبوط. ما هي بتحكي إنه عندنا. ولكن ما طول عمرها كذابة. أي هي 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 I said, okay, I send the link for my channel to you and try to put in your life and maybe someone he make subscribe for me. Give me your number, I send the link. She give. I send the link. Already her baby with us. In front of her baby. Fuck her baby. We are all in the tent. This time me and my wife and him and she, all we are here. Nothing. Hide. ايش احكي بالعربي انه انت وياهم وين كنتوا؟ وكنا بالمخيم كلياتنا هلا بالمخيم هي قاعدة والنسوان بيشتغلين لان هي صارت تقول انا مريضة مش قادر ومش عارف لا مش مريضة هي بكرة مش عارفة تتحرك كانت بيكنسوا من تحتها ولا يرد I'm telling you, remember when she was in the camp she was saying she was sick and not feeling well that's why she couldn't work he said nah, she's بكرة you guys know what that means yes cow cow I don't know if you wanted me to try that she was just sitting there and they're even sorry for the cow sweeping under her. She's not doing nothing because we all know Chantel's, you know, lazy. Kasula, kasula, kasula means lazy. Allah, you just zahalt the bakara, hek. Zahalt the bakara. We upset the bakara. Zahalt the cow. Zahlet. Allah, hek. The cow. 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 he said the devil lied to her and told her she's a woman. Oh. Oh my god, I won't let her touch me. I'm going to touch you. I'm going to touch you. We love you. We love you. I'm going to touch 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 you.
سؤالي الأول، أخته بكندا ولا لا؟ His sister's in Canada. Yes or no. أنا حكيت عنه. ما سمعت له عنده أخت بكندا هذا. كانت عم تدرس هنا بتدور على شغل بعد ما خلصت الجامعة. ما سمعت له في أخت بكندا أنا. أول حكت يمكن من أبوه يمكن بس. ما بعرف طيب. ثانياً أبوه بيحكي معاه، أبوه مش زعلان عليه لأن كتلت سمعتهم يعني. أي ولد أبوه هذا أبوه. تعرف شو بيشتغل أبوه هون؟ No. What does he work? أبوه. His father. What does he do? شفتي الطلاب مش بياخذوا المنهج؟ هتقولي. بدها تجي ها خليها تشرف. هتشوف شيء ما يعجبها بالمرة. طب هما كيف خلوها تطلع؟ Why did they let her leave? ما حدا سكن عليها عشان تطلع. Oh, he said we didn't complain. هذا اللي قال لي هون قال لي بدك تشتكي عليها ما راح نجيب لك إياها بالكويت نوم. قلت له لا خليها تغور ونخلص من وجهها. طب سؤال هو صلاح أجا عليك أوكي يوم تعرف عليها قبل ما هي تيجي حكى لك إيه على إسمها؟ ولك هذا جايبها مصلحة عشان تأخذه كندا. Yeah, بس نوم حكى لك قبل. فلوس اليوتيوب فهمتي؟ بس yeah. هذا هو الهدف. نوم مظبوط بس هو حكى لك قبل إنه هي اسمع هيك هيك صراحة يصير معايا راح أنت راح تيجي واحدة تتعرف عليها هيك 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 يعني حكى لك كل شيء صح؟ حكى لي قبل ما تجي بثلاث أيام كان صار له أسبوعين أبي يلعب فيها لغاية ما جابها. أنو دفع لها أنها هي تيجي؟ أنو دفع عنها؟ هي بغى تحكي إنه صلاح دفع قصدي صلاح دفع كل إشي عني. ولك من وله؟ من له هذا؟ من له فلوس؟ بعرف هو شو بيسوي؟ شو بيشتغل؟ ولك هي دافع على المعايلة بس. He said that for three, he told him three days before she came that he's been working on her for two weeks for her to come over. أنا ما شفتها إلا يوم قبل ما تجي بيوم شفت الصورة. قلت له الله لا يوفقك على الجاية. قال لي ولك هذه مصلحة خلنا نشتغل يلا. أنا أخذ هالقرشينات ونطلع على كندا. Yeah, he basically worked on her to come over, and he told him 3 days ago, listen, you know, she's gonna come over. I'm working on her, so she, I mean, you know, she came over. Does he think that Salah's just so far into this now that with family and friends that he's not turning away from Chantal because he feels like he's in too deep now to leave? It's him to ask you, Aliha. يعني هو بدي يرجع لها او لا لا انه هو هلا بلش في هذه المشكله فينا مثلا بقدرش يطلع منها خلص بلش اوريدي يعني هيز يعني يطلع بس هي تضل مكانها وخلاص بموضع يقرب عليها لا لا انا بقصد في ناس اوكي يعني انت مثلا بلشت تسوي شغلك كون تندم تندم كون هو ندمان بس خلص لانه هيز اوريدي يعني ديب انتو ات انا بقوله بالانجليزي انه يعني صعب يطلع من هاي المشكله يعني هو ندمان بالك ولا يعني بده لسه شفت اللي وقعان بالجوره الايش؟ اللي وقعان بالجورة هذا وقعان بالجورة هسه ايوه لا شغلة ولا عملة وما في شيء تحت ايده ومتأمل انه يطلع على كندا اوكي هو بيقول حتى لو قلعت ملط على اللايف بده يطلع معاها مظبوط يطلع على كندا مروانة تعرف شو حكت عن الاسلام انا مسيحية انت بتعرف حكيت لك مظبوط بس احنا بنحترم لانه يعني انا بتعرف انا من فلسطين انا مرتي مسيحية شو لا انا بس بحكي انه هي كان شو صارت تحكي انه انا يوم ما انا اسلمت I took an oath to God and Muhammad يعني انه هي انت ما فهمت علي هاي الجملة انا بدي اقول كلمة بس مسح على لايف اقول طيزي معلش لو انكم عمر انا يضربها ضرب هاي ما بتعرف شيء بالاسلام هاي بس والله ألم ومشيت فيهم ايوه ما هي بتسوي قدامه وهو في الشات هي بتسوي في مروانة I'm telling like she's in front of him she's smoking and high and everything and he's right there forget the مروانة forget the cigarette forget the food not halal She sleep with another man in the one house. How come? Yes. Yes, مظبوط. Your wife, your baby. Sleep with another man. Baby. Not your wife. روح شوف شرفك وعرفك. هذا اللي زوجها. والله بس سؤال سريع لأنه وحدة بتسأل فيرونيكا، صلاح عمره عمل هيك مع نسوان ولا أول مرة هيك بيسوي مع هاي؟ عمره حاول يسوي هذه ما بدك تسمحي لي هي. هي باللايف عندي وفي صور وفيديو. بس أنا لغاية هلا ساكت. عندي صور وعندي فيديو. بس بعدين. لحتى نوصل لنهاية نقطة الصفر خليها تشرف وتجي عشان أفرجيها بيبي مع النسوان في سريرها يعني في نسوان ثانية نعم أنا ما قلت شيء أنا ما قلت شيء يشبب ما قلت شيء هذه على اللايف عندي أوكي بس خليها توصل معها لنقطة الصفر مو بدها تجي والله إلا ركب له قرون الجد أنا ركب له إذا إجت خليها تجي وأشوفكم دحين يا يعني افتح الكرتونة وراكي لا There's a question from Veronica. Veronica says, "Is this the first woman that he's used?" Yes, I was. That's what I asked him right now. No comment. No comment. That's all. That's all we need to know. Yes, everything, but no comment now. Yes, no comment. No. He has a lot of things, but he will say them. يعني أنت بدك تعملهم in life تبعك إذا إذا وصلت الصفر معه. تشرفت لهون.
أو لا خليها ترقص في 10 بلدي، تلبس هدول اللي عندك وترقص فيهم بالكويت. لا أنا نوصلها اثنين في بعض. نوصلها اثنين في بعض عشان يقوى. Chantel needs two of these. Like I have to put two of these on her to, you know. هو في بارك في هذا شو؟ Yeah. اثنين منا توصلهم ببعض. تعمليهم وصلة وندخل عشرة بلدي بترقص على صور بيبي. بلدي بترقص على صور بيبي. Yeah. بس أنت ما بتفكر نام معها؟ لو سمع سوري بتسأل لأنه كل بيسألوني قاعدين ما نام معها بالك لأنه no way لو تجوزها أنا لو أموت ما بنام مع واحدة زي هاي لو تجوزتها. يعني بدك يأخذ منها كل هالألفات وما يضربها سريرين ثلاثة. لا. حتى لو غصب عنه. حتى لو غصب عنه وينك يوم اللي جت $1,000 وبعد بأسبوعين $1,000 وبعد بشهر $1,000 شو بدك بعد غصب عنه رزقه I asked him if he thinks they consummated the marriage and he says what do you think after she paid him every that 2001 week and 1,000 and then another week like what do you think is gonna happen you have to give it up yes so they had to go to the ocean yes wait I was gonna ask they used the bit He take too much money. Don't worry. Oh, they think. هم بيفكروا إنه شانتال paid you. دفعت إن دفعت لك يعني أنا بس. دفعت لي شو؟ دفعت لي أنا؟ وأنا اللي ركبتها؟ لحظة. شو دخلني أنا؟ لازم تسوي كوميدي والله لازم تسوي كوميدي. I swear بضحك. والله عندي شغل ونقلت على معرض جديد وأخذت بوزيشن أكبر ومعرض أكبر ومش عارف أفحك راسي. والله قوي. Yeah, he said he has work and he's already got a promotion and everything. He doesn't need the money. He's not like, why would he want, you know, he doesn't. Not for what. I don't. There's no time to be doing all this. المكان اللي قعدت عليه هلا صار سفرة بالنسبة لي. بعيد عن البيت حوالي 50-60 كيلو. Oh wow. بس position أعلى وفلوس أكثر. مبروك. والله تمام. بارك فيك. في حدا بيسأل لو سمحت بس عشان دمية أسألك. Does Salah want her back in Kuwait? Or is he done with her? بدك ترجم ولا يعني تعرف شو معنى إنه بده يعرف. صلاح he want to go Canada. He don't care if she come back, not come back. He want to go out. He want to, but now totally his name blacklist. Even she want to take him, he cannot go out. And she cannot take him already. Even she jump, even she becomes very slim, 50 kilo, she cannot. يعني تصور تخس تصير 50 كيلو وتحط على رأسها ما تعرف تجيبه كندا. وإذا جابته كندا أنا بدي أحلك شنبي. If she brings him to Canada, if you can take صلاح into Canada, I will shave my face totally in front of all in the life. You cannot take your baby. Oh, so الرينج الخاتم دوت تسألني دوت على كوكي الخاتم شو صار فيه لأنه يوم رجع على يوم هي أجت قال نسيت الخاتم شو هاي مشان تعمل له حلقة حلقتين زيادة ويحكوا عنها شوي وتأخذ شوية حلقة حلقتين ساعتين ثلاثة مشاهدة. واي وصل وجبناه ويلا هشوفه ما بدك تعمل شغل طيب شلون بتريدي هذا شغل يوم رجعت اوكي اجت يوم رجعت على كندا قال لي نسيت خاتمي ما هذا هو الشغل هذا هو الدراما هيدا اسمه دراما طيب شلون خلع عندها بعته بدي اتشيل مثلا يعني انت بتفكر انه هي خصوصا 190% هي دراما مشان تطلع لها يوم يومين مشاهدات زياده هذا شغلها هي شغلها شو بتشتغل شيء هاي هي بتشتغل وقت بتاكل وبيبعثوا لها ايوه فشغلتها هاي شغلتها تطلع لايف منين بتجيب لها قصص وحكايات بتجيب لها قصص وحكايات عشان يتابعوها She just says that he just did that for the drama for getting the ring and that's all she doesn't work what does she do just stuff herself so صلاح can hear him that's why but he can speak English yeah and عشان شو انت متريح whatever you're comfortable with أنا بالسرير وطافي الضوء وظلمة حتى وجهي مو شايفه بالكاميرا. يا لا لأنه ده ضوء ضوء. ما ليش ضوء شيء بالسرير. Where is your mobile? Give me. بلكي منور بالموبايل الثاني. تكون فاكرينه ريكورد. هيك. هيا ما عامل لك ظلمة من الساعة 1:30 بالليل نايمين. He met us. They work really hard. Normal. I'm just saying, they're not embarrassed of their work. But that time, I don't have work, baby. For everything for me, I don't have to send my wife to work.
كيف بدك تحدي مدام عم يزقوا لك بالدولارات على اللايف؟ نحن ورانا مصاريف، ورانا فواتير، ورانا ايجارات، ورانا اولاد اذا بدها تكبر وتعيش. بس انت بتعرف انهم اتقاتلوا؟ I'm reading that, Suzy. She says, does Ala know she called Salah a pig and a coward on a live? هم اتقاتلوا مع بعض. الله لا يردها ان شاء الله بيدوس بطنها، بس هو يصحى لنا شوي. I wish he... حتى اذا دوس بطنها المشكلة مين بدي ينظف وراها. I wish he's a comedian, this guy. No, I have to put out here. I have to tell you all about us. May you see what will happen. Let me wear my shoes. Same my shoes. Do what you want. I know what I will do for you if you think to come back here. Just think. Already. عمره طلع مع بنات بالكويت. عاد هما في واحدة تسألني. أبي عن صلاح شوي لو سمحتي. أيوة تفضل. بعدي عنه تركيا هلا لصلاح. خلينا في الشوشو تبعنا. خلوا على جنب لحتى يوصل لها ساعة الصفر هذيك ساعة بفتح دفاتره. اللي ساتر ربنا خلينا ما نفتحه هلا. إذا ظل متنح وإذا شرفت والله بنشر غسيل ونشر. اسمعها يا صلاح. Yeah, if he keeps doing what he's doing, he is gonna like air out his laundry, you know, in well, same thing in Arabic and English. He's gonna air all his laundry out. Like he, if he keeps doing. خليها تشرف تجي. Yeah, let her come. Yeah, and I'm very sorry, guys, if I'm not, like, I'm, you know.